اچھا۔ کالی مہندی لواوݨی عابد خان کوں، ہک نواں نکور کرݨے، ہک پالش کرݨے۔ کتھاں ویندے پیو؟ آیا، اساں والا دعوت ہے زین کھور دی۔ دعوت کھور توں۔ زین حنیف دی۔ زین حنیف دی۔ حنیف کھور۔ اے بال۔ اے نال عابد خان ہے، سردار عرفان خان دریشہ کے۔ اتنے اوندے نال بندے وی ہوندے۔ سارے آ۔ ہاں نہیں، ہاں، گانا سݨواؤ سر۔ اڄ پوو لالا۔ او نہ کرڑی۔ نہیں کھلدا، نہیں کھلدا۔ زین۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے پہنچ ڳیوں سئیں زین خان دی جاہ تے۔ کیا حال ہے زین خان، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ دعوت ݙتی وے سردار عرفان خان کوں۔ جی ہاں۔ صلاح الدین بگٹی کوں، عابد خان کوں، ساکوں وی ہے تھوڑی جی۔ اعجاز خان کوں۔ ہوں میں تیرا۔ عابد علی عابد۔ عابد علی عابد۔ عابد علی عابد۔ آندا پیا سی پچھوں۔ اچھا۔ ایݙو والا میرے کول نا کھڑا۔ میرے ٹھیک ہے؟ اوکے، ٹھیک ہے سر۔ السلام علیکم سر، ٹھیک ہو سر، خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ زین بھائی دی دعوت اساں کھا گھدی ہے۔ تے ہݨ چائے پیوݨ ڄلدے پیوں اساں اپݨے دیرے دے اتے۔ ارسلان خان دے دیرے تے۔ میرے دیرے تے ڄلدے پن۔ میرا نام محمد ارسلان ہے۔ قوم دا میں دریشہ ہاں۔ سردار عرفان خان دی مہربانی ہے، میری جاہ تے ڄلدا پئے۔ ٹائم ݙتے نے۔ ساکوں ٹائم ݙتے نے، اللہ تعالیٰ۔ اڄ دے دور دے وچ اڄ اللہ تعالیٰ انہیں کوں اپݨی حفظ و امان رکھے، اللہ تعالیٰ انہیں کوں ڈھیر ݙیوے، ہیں کوں زیادہ ݙیوے۔ سردار ہن ساݙے، نواب ہن ساݙے۔ ساݙا فخر ہے علاقے دا۔ ساݙا جیڑھا مقصد ہے نا، مقصد جی ورتو کولا تھا۔ اے نواب صاحب دی گاݙی ہے، اے ہݨ ساݙے دیرے تے پئی پھردی ہے۔ RZTX Prado. جی، جی۔ اے بڑی اعلیٰ گاݙی ہے سر۔ اے ماشاءاللہ ٻہوں مہنگی وی ہے تے نواب لوگ رکھ سڳدن تے نواب صاحب وی رکھی ودن۔ اے ماشاءاللہ سئیں، اے ارسلان خان دا دیرہ ہے سامݨے ساݙے دوست دا۔ اے ݙو کݨک راہ چھوڑی نے سئیں۔ فصل ویج ڳئی ہے۔ کیا جو پاݨی دا پورا ٹھگن ویگو۔ کل پرسوں ویسے۔ تیکوں پتہ لڳ پوسے۔ میری زمین دا تیکوں پتہ لڳ پوسے۔ توں تھی ونگار ݙے دا تھریشر ہی تا کے۔ تیکوں میری زمین دا پتہ کری۔ یا۔ توں ونگار۔ شکر پر بنن میں جان مار دی۔ اے ݙیکھ، ادھا ہی پھر، اے ݙیکھ، ادھا ہی پھر، ادھا۔ اے ݙیکھ۔ او اتھاں چل کھڑا۔ اے سی ماشاءاللہ دیرہ اپݨا ارسلان خان۔ ارسلان۔ اے جوان ہݨ مال پیتی کھڑن سئیں۔ اے ہݨ کشتی ہے، کشتی بھڑدے پن۔ اے کیا ہوندی ہے سئیں؟ اے ہکاری ہے، کیا ہے؟ او موٹر سائیکل ہے۔ او موٹر سائیکل۔ اوئے، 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 اوئے۔ پہلا پلو۔ جوان، جوان ڈوی۔ پہلا پلو۔ اوئے، انہیں روٹی نکل ڳئی ہے۔ کپڑے میرے کپڑے نے، شاباش، شاباش۔ اے پہلوان رہ ڳیا اپݨے ضلع دا، مگر ہار ڳئے۔